کیا ہے؟ کجھ تے آواز آندی، ہلو۔ او، طبیعت پچھوں آ ڳئی، ہلو۔ طبیعت پچھوں آ ڳئی۔ او، طبیعت پچھوں آ ڳئی۔ اے طبیعت، اللہ خیر کرے۔ کیمرہ بند کرے پئے کیونکہ نال لڳدا آ ڳئی طبیعت پچھوں۔ سارا ݙینہہ اساں بھڄدے رہے تے کجھ رات وی۔ ٻیا ݙینہہ تھی ڳئے۔ اے ݙیکھو سامݨے ہلکا ہلکا سورج نکلا کھڑا ہے اور متھے سورج پوندا پیا اور سویر سویر the time تھی ڳئے۔ بھائی جان، میری ٻئی ڳالھ سݨنا ہے؟ اڄ ایندی ٹکور کروں۔ چلو۔ ایندی ٹکور کروں، ٹکور کریسوں تے اے کہیں ٻنے لیسی ساکوں، ٹھیک ہے نا؟ ٹکور کریسوں، تھوڑی سوچ مٹھی تھیسی۔ جیڑھے سوچ مٹھی تھیسی، اوں توں بعد اساں ایہو کریسوں۔ ایکوں کڈھسوں۔ ایویں نہیں نکلدی، میں تیکوں ݙس۔ اے مصیبت کھاندی پئی، اڳے تے چلو خیر ہے، جیویں گزارا چلدا پیا ہے۔ اے جیڑھی مصیبت پئے ڳئی ڳچی اچ، اے دی چو زیادہ ذلیل کریندی پئی ہے۔ اے میں تیکوں ہک ڳالھ ٻئی ݙساں، ایکوں کڈھ ہی گھدا نا، تاں ٻیا متام بݨ ویسی آ۔ ایکوں اساں کڈھ گھدا تاں اے خون نہیں رکݨا۔ بلڈ نہیں رکݨا، تاں پتہ ہے۔ بلڈ نہیں رکݨا، اے نہیں رکݨا۔ اچھا چلو میں نہ کراں۔ کپڑا شپڑا ٻنھ گھنسوں یار، نکل ڳیا تاں ہک حصہ۔ یار میری ڳالھ سݨ، میری ڳالھ سݨ، کوئی بندہ لبھ ونڄے نا، ول مشکل کائے نہیں۔ ول تاں یار چلو ہیلپ تھی ویسی، کوئی بندہ لبھ ونڄے، کوئی کپڑا مل ویسی، کشن کپڑے توں ہٹ کے، کپڑا تاں چلو بندہ کوئی نہیں، ایندے وچ پاڑ پوڑ کے کر لیندے، اصل مسئلہ ہک بندے کولے نکلدی نہیں، ݙو بندے ہوسن، ہک بندہ ہتھ پکڑ کے چھک گھندے۔ اچھا ایہو کر، میں نا کیوں ککھ ڳولاں نا، پتہ نہ پاس کے نا کوئی سسٹم لینے، اللہ خیر کرے۔ مٹی ماں گرم تھی ویندی نا، ہک واری ٹکور کرے نا گرم کر کے مٹی۔ جیلے ہک واری ٹکور تھی ڳئی نا، امید 100 فیصد ہے گزارا شاید کجھ سوچ ختم تھی وے، کوئی گھٹ تھی وے۔ تاں چلو بندہ ایکوں پکڑ کے چھک چکے۔ اور اتنی میں اڳ، کیونکہ تہاکوں کونی ݙکھائی۔ اے ماچس ٻالݨ لڳ ڳئی نا، ایں وجہ توں ہک ہتھ نال تاں ٻلدی نہیں۔ اے سامݨے بھائی او ٻیٹھے۔ باقی اڳے میں تاں ٻلدی ہے نا، تاں ہک واری کوئی گرم تھی ڳئی نا مٹی، ول ٹینشن کائے نہیں، ول میں ایں دے وچ وچ آ کے نا گرم مٹی تے ایکوں ٹکور کریساں۔ میں ہݨ ایکوں صاف شاف کر کے نا، اتوں سائیڈ تے کرے نا، سائیڈ تے کر کے تلوں جیڑھی ریتا ہے نا، ایندی گرم تھئی پئی ہوسی، او میں کپڑ تے اسے بندہ ٻنھ کے ول ٹکور کرے نا۔ ݙیکھو شاید متاں ہو سڳدا ہے کوئی درد پیڑ وی ختم تھی وے، کوئی سوزش، اصل سوزش گھٹ ڳئی نا تاں بابا مسئلہ کائے نہیں۔ ہݨ میں اتھے پئے کپڑا وچھانا، کپڑے چھاں پئے نا۔ گائز بڑی گرم ہے، ݙیکھو اے پا لئی اتھوں۔ گرم زیادہ تھی ڳئی۔ یار، ایں ریت گرم دے نال نا، اور ٻیا وی کوئی اس چیز دے بارے ڄاݨدے ہو نا، تاں ساکوں لازمی کمنٹ وچ لازمی تساں ݙسیسو۔ ٹھیک ہے، اللہ خیر کرے، ہݨ نا ٹکور شکور کیتی ہے، سامݨے ݙیکھ۔ کجھ بہتر ہے یار، اڳے نال۔ کوئی درد رکا ہے؟ کجھ بہتر ہے، ہاں۔ ہݨ کجھ۔ کیونکہ ٹکور کرݨ نال نا، اے چیز ہے کہ بس اے درد رک ویندا ہے، ٹھیک ہے نا۔ ہݨ سفر کرینے ہیں کجھ اڳاں، اڳے کیونکہ کیمرہ بند کر چھوڑا سے، جلے اساں اٹھے ہیں اتھوں۔ اڳے سفر کریندے ودے رہے، ہݨ میں کوئی سفر کر کے نوں ول ہک واری کوشش کرینے ہیں، اڳے میں کوئی ہلایا کائنی، کیونکہ درد ہئی بہت زیادہ، چلو درد رک ڳئی ہے کجھ۔ میں کوشش چاں میں درد رک ونڄے نا تاں ول بندہ کوئی نہ سسٹم کریندا ہے۔ تاں باقی اللہ خیر کرے گائز، تساں سارے۔ تے ہک واری میں ہݨ پچھوں آندا پیا، میں اتھے ٻہݨ دی کوشش کرینے ہیں۔ بھائی جان، ہاں؟ میری ڳالھ سݨ۔ ہاں۔ کافی دیر تھی ڳئی سفر کریندے کریندے نا۔ ہݨ میں نا اللہ ساہ کڈھ کے نوں والا بیٹھو۔ چلو، ایویں کر، آ اتھے ٻہہ۔ یار، اتھے صاف جگہ تے ٻہنے، صاف جگہ تے ٻہنے۔ صاف جاہ ہے، گائز، اتھے ٻہنے ہیں، کوئی جھٹ ساہ گھننے۔ پاک کرم کریسی۔ باقی میں نا، میں تاں یار انج کرتے بھائی، ہاں۔ کوشش کرینے ہیں، مت ݙیکھو یار، اللہ وارث ہے۔ درد رکا ہے؟ درد یار ہݨ فی الحال نارمل ہے، ہݨ کوئی نہیں اتنا۔ تے آخر ہݨ ہے تاں صحیح، باقی اتنا کائنی جتنا اڳے ہوندا ہے۔ باقی اللہ پاک کرم کریسی اور اللہ باقی پاک گائز، اے خون ݙٹھے وے، ݙیکھو بالکل خون سک خون تاں زیادہ ہے پیا، خون ہݨ سکا، سک ڳیا۔ سکدا ویندا، ختم تھی ویندا۔ یار، انج کر، میری ڳالھ سݨ۔ ہاں۔ ہک واری میں کرینا کوشش۔ ہاں۔ مت یار نکل پوے۔ میں یار کروں۔ کیا کروں یار، انج؟ یار، میں تاں ہک واری نا کوشش کر کے ݙیہدا میں یار۔ کر یار کوشش، میں تاں کیا آکھاں۔ اتوں ہݨ ݙکھیندا نہیں، میں سکھیا نا تلوں۔ نا، کوشش کرے نا، تے اللہ خیر کرے۔ درد بڑا تھیندا میں تاں۔ سدھا، اے سدھا انج کرے، اے اونج، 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 اونج۔ اتھے ٹھیک ہے یار، اتھے۔ چلو۔ ݙیکھ، ݙیکھ، ݙیکھ۔ اتوں، او تھوڑ، او چھوڑ، چھوڑ، قسم خدا دی۔ میری ڳالھ سݨ نا، میری ڳالھ سݨ۔ صبر کریسیں تاں کوئی آسرا تھیوݨا ہے نا۔ کیا تیری ڳالھ سݨاں یار، درد اتنا تھیندا ہے۔ یار درد تاں ہݨ تھیندا، او تاں مینوں پتہ درد تاں ہوندا ہے۔ کیونکہ درد تاں تھیوݨا ہی ہے، جیڑھی حالات درد تاں ہووݨا ہے۔ باقی یار صبر، صبر دا پھل مٹھا ہوندا، صبر بندہ کرے نا۔ تاں اللہ تعالیٰ یار۔ کڈھ بھال آس، کڈھ، کڈھ۔ جیویں نکلدی ہے، کڈھ ہی۔ گائز، میں ول وی کوشش کر، اتھے، اتھے، اتھے رکھ۔ اتھے رکھ۔ ہتھ انگلی زیادہ ہی ہوندے۔ انگلی کیونکہ گائز، اے ݙیکھو نا، اے سوزش تھی ڳئی، اے سوزش یار نہیں تھیندی، تھوڑا تھوڑا ذرا ہلدی نہیں تھیندی۔ تے او تہاݙی، اوئے تہاݙی۔ اے خدا دی، اتنا جان نکل حالات، بندے دی۔ حالات ہے خراب۔ ہلو۔ اوئے۔ کیا ہے؟ کجھ دی آواز آندی، ہلو۔ اے بھا لا آواز کوں کیا کروں یار، میرے کول ہیٹر آ ونڄے۔ او بلا، او سامݨے بلا، او ݙیکھو۔ گائز، او ݙیکھو سامݨے۔ او نظر آندی کھڑی ہے، پتہ نہیں کیڑھی چیز۔ او۔ ہلو۔ یار، ہک منٹ، میں تینوں اٹھائی نا۔ تے کم خراب ہے۔ ہاں۔ او سامݨے، او ݙیکھ، او ݙیکھ۔ او آندی نہیں پئی۔ ہوئے، ہوئے، ہوئے۔ کیونکہ گائز، سمجھ کائنی لڳدی۔ اے ٻہوں وݙی ہوئی۔ ہوئے، ہوئے۔ اے ٻہوں وݙی۔ چنڳی کھوتے جیݙی ہے۔ ہوئے، ہوئے، ہوئے۔ گائز، کوئی سمجھ نہیں لڳدی۔ او یار، او طبیعت پچھوں آ ڳئی، ہلو۔ طبیعت پچھوں آ ڳئی، آواز نہ لئی۔ او، طبیعت پچھوں آ ڳئی۔ اے طبیعت پچھوں آ ڳئی۔ اوئے ہوئے۔ موبائل، ہلو۔ بند کر یار، موبائل بند کر، سفر کر، بھڄ۔ باقی ویور، اللہ خیر کرے۔ کل تک ملسوں۔ او، ہلو، نیڑے آ ڳئی۔ گائز، اللہ خیر کرے۔ کیمرہ بند کریندا پیا کیونکہ نال لڳدا آ ڳئی ٹٻی دے پچھوں۔